اردو ءَ شما بلاول ءِ یک ڈائیلاگ اش کتگ کہ کہاں پہ ٹانگ جاتی ہے، کہاں پہ ٹانگ جاتی ہے آگے؟ ہمے وڑ بلاول ءِ یک نوشتگ ڈائیلاگ، ہمے سر شعر لکھتا، تئی دیما بننداں ما تو کہاں پہ ٹانگ جاتی ہے۔ تئی دیما بننداں ما تو کہاں پہ ٹانگ جاتی ہے، ترا اچ وت بسنداں ما اوں کہاں پہ ٹانگ جاتی ہے۔ ہمے کہ راستی ءِ مزیں کہ ہر شپ، ہمے کہ راستی ءِ مزیں کہ، ہمے کہ راستی ءِ مزیں کہ سر مئے ہر شپا نوکیں۔ لوگا رواں، من گوشاں کہ من اے وڑ بیتگاں، آ وڑ بیتگاں، شر واپس۔ ہمے کہ راستی ءِ مزیں کہ سر مئے ہر شپا ٹونگیں، اگاں دروگے بہ بنداں من تو کہاں پہ ٹانگ جاتی ہے۔ ہمودا نا لوگا۔ وتی دشتارا ما ہر روچ پہ شکیں نیتا چاراں۔ وتی دشتارا ما ہر روچ پہ شکیں نیتا چاراں، گلا گرکیں مگنداں ما اوں کہاں پہ ٹانگ جاتی ہے۔ او ہما دکانا ما پاری دو چادر وام کتا زرتا۔ ہمے دکانا ما پاری دو چادر وام کتا زرتا۔ ہمے سیٹا بگنداں ما تو کہاں پہ ٹانگ جاتی ہے۔ او اڑے ڈنڈر پٹیں بانور۔ اڑے ڈنڈر پٹیں بانور۔ منا تئی سرگپا گوشتا، تئی زلپاں بننداں ما اوں کہاں پہ ٹانگ جاتی۔ بس یار۔